جی ناظرین، السلام علیکم۔ امید کرینے سارے دوست بھائی ٹھیک ہوسن۔ ایں ٹائم اساں موجود ہیں تونسہ شریف شہر دے پچادھی یا جیکوں کہ مغربی قبرستان آہدے ہیں، اساں اوندے اندر موجود ہیں۔ ایں ٹائم قبرستان گھٹ تے جنگل زیادہ نظر آندا پئے۔ اے ݙیکھو تہاݙے سامݨے تہاکوں نظر وی آندا پیا ہوسی کہ اتنے وݙے وݙے درخت آئے کھڑن کہ جیندی وجہ کنے قبریں دا ناں نشان یا قبریں دی باقیات وی جیندی وجہ کنے ختم تھیندی پئی ہے۔ اور ایندے وچ ہک تاں ہے کہ اساں انتظامیہ کوں قصوروار وی نہیں سے آکھ سڳدے کہ کمیٹی والے یا ٹی ایم او یا حکومت دی نااہلی ہے۔ تاں اے ہے کہ جیڑھے جیڑھے لوگ اتھاں دفن ہن یا انہیں قبریں والے دے جیڑھے ورثاء ہن، تاں انہیں کوں چاہیدا ہے کہ آہستہ آہستہ وقتاً فوقتاً اپݨے پیاریں دے قبریں دے اتے او چکر ضرور لایا کرن، تاکہ اے ݙیکھو تہاݙے سامݨے میں تہاکوں قبراں ݙکھینا، کوئی وی قبر ایسی کائنی جیندے اتے وݙے وݙے درخت نہ تھئے کھڑے ہن، اور اوندی وجہ کنے قبریں دے نام و نشان وی ختم تھی ڳئن۔ اور ݙوجھی ڳالھ جیڑھی خاص ڳالھ ہے، اے ݙیکھو کہ قبرستان دے وچ اے تہاکوں اے ہک غار دی کار نظر آندی پئی ہوسی۔ اے ہے کہ صرف ساݙی نااہلی دی وجہ کنے کہ اساں لوگ اپݨے ورثاء دی قبریں تے چکر نہیں سے لیندے۔ اے جیویں پوری ہک اللہ ڄاݨدے کیڑھی شے دی، کتیاں دی غار ہے یا پتہ نہیں گدڑیں دی غار ہے، کیڑھی شے دی غار ہے۔ اے ٻہوں آخر تے ٻہوں وݙی بھلا ہے گور دی کار ویندی پئی اور کھلی ہے، جیندے وچ کتے یا اے چیزاں آرام نال سما ویندن۔ تاں اوندا اے ہے کہ یار اے اتھاں ونڄ کنے کیا تلو ساݙے اپݨے جیڑھے پیارے دفن ہن، انہیں کوں ونڄ کے نقصان نہ پہنچیندے ہوسن۔ تاں ݙوجھی ڳالھ اے وی ہے کہ ایں تلو انہیں جیڑھے قبر ہے، تھوڑے تھوڑے، شاید تہاکوں ویڈیو چ پتھر نظر نہ آون، تے قبر دے باقیات وی نظر آندیاں پئن۔ تے اوندے وچ اے ہے کہ جیکوں کپڑا آکھوں چا، کفن آکھوں چا، او وی ٻاہر آیا پئے، او نظر آندا پئے۔ اے صرف ساݙی اپݨی نااہلی ہے کہ اساں اپݨے پیاریں کوں سنبھالݨ نہیں سے آندے، قبرستان دے وچ چکر نہیں سے لاوݨ آندے۔ تے ٻی ہک جیڑھی خاص ڳالھ اے ہے کہ اساں ݙیہدے ہیں کہ مثال طور اگر میݙے کہیں پیارے دی قبر ہے تاں اوں قبر دے اتے اے درخت آئے کھڑے ہوندن، انہیں درختیں کوں اساں مرینے ہیں تاں انہیں جیڑھا کچرا ہوندے یا جیڑھا مثال ہے اوں درختیں دی باقیات ہوندی ہے یا گند جتنا ہوندے درختیں دا، اساں اوکوں بجائے قبرستان دے ٻاہروں سٹݨ دے اپݨے نال والے جیڑھا ہمسائی ٻی قبر ہوندی ہے، قبر دے نال قبر ٹچ ہے، اوں قبر دے اتے ولا سٹینے۔ تاں میں ہک حیران ہیسے کہ اے اساں اے چاہندے کہ چلو ساݙے پیارے دی جیڑھی قبر ہے او صاف تھئی پئی رہوے، جے آس پاس والے دا مسئلہ کوئی نہیں، او وی تاں آخر کہیں دے ورثاء ہن، کہیں دے پیارے ہن۔ تاں پتہ نہیں اے اساں ہک آکھوں چا کہ اے اپݨے پیارے انہیں جنہیں دی قبر تے اساں فاتحہ ݙیوݨ آئے کھڑے ہیں، انہیں کوں کیا انہیں دی بخشش ساݙی وجہ کنے تھیسی کہ اساں درخت مار کنے نال والے ہمسائے دی قبر دے اتے ولا سٹینے، جیڑھی وجہ کنے ݙیکھو اے قبر ہے، اے قبر دے اتے پورا سارا ہک نہیں بلکہ ترائے چار قبراں، جتنے وی آس پاس والے ایں سائیڈ تے صاف قبراں پئین دیاں، انہیں لوگاں کیا کیتے، انہیں قبریں کوں اتھوں مار کنے ایں سائیڈ دے اتے ایݙوں مار کے تے نال والے اپݨے ہمسائیں دی قبریں دے اتے سٹ ݙتے نے، جیندی وجہ کنے او قبراں مکمل طور تے لک ڳئن۔ تاں میں تمام دوستیں کنے، تمام مسلمانیں کنے اے گزارش کرساں کہ یار برائے مہربانی یار، اگر ساکوں جیندیں، اپݨے جیندیں جی اساں ہک ٻئے دا خیال نہیں سے کرینے تاں کم سے کم ساکوں ݙوجھے دا، اگر ہک بندہ فوت تھی ڳئے جیندی قبر ہے تاں اوندا خیال کرݨا چاہیدا کہ یار آیا او کہیں دا تاں ماء بھیݨ یا پیو یا والد صاحب یا کہیں دے بزرگ تاں ہوسن کہ اساں اپݨی قبر دی صفائی رکھݨ واسطے اے جتنا وی گند آ صاف کیتے سے اساں ٻئے دی قبر دے اتے ولا سٹے۔ تے جی، اکثر اے تاں اساں ݙیہدے ہیں کہ ڳلی محلیں دے وچ لوگ اپݨا ہک ٻئے دی رکاوٹ بݨݨ واسطے یا ڳلیں وچ گندگی ہک ٻئے دے دروازے تے کوئی سٹ ویندن، تاں اپݨی، تے اے اساں ہݨ تونسے وچ پہلی وار ݙیہدے پئے ہیں کہ لوگ خاص طور محرم دے موقع دے اتے یا اڳے پچھے قبریں دے اتے، اپݨے پیاریں دے قبریں دے اتوں گند صفائی کر کے نے درخت ککر مار کے نال والے ہمسائیں دی قبریں کوں بالکل مکمل طور تے لکا ݙیندن۔ تمام دوستیں کنے ریکویسٹ کریساں، گزارش کریساں کہ آہستہ آہستہ، وقتاً فوقتاً، ایندے وچ انتظامیہ دا کوئی قصور کائنی، کیونکہ پیارے تہاݙے ہن، تساں آؤ اپݨے پیاریں دے قبریں دے اتے، انہیں کوں سنبھالو، انہیں دے اتے اے درختیں دی کٹائی وی کرو۔ اگر ہر بندہ اگر اپݨے اپݨے پیاریں دی، اپݨے اپݨے جتنے وی انہیں دے ورثاء ہن، انہیں کوں، انہیں دی قبریں دے اتے آون، انہیں دے فاتحہ خوانی کرݨ دے بعد او صفائی کر کے پراپر جتنا وی پیدا تھیوݨ والا گند ہے، اے قابل ککر سارے، انہیں کوں اگر ٻاہروں کر کے سٹے تاں ہک تاں اے کہ قبراں وی ضائع نہ تھیسن، ݙوجھی ڳالھ اے ہے کہ اے جیڑھا گند شند ہے قبرستان وچ، گند وی باقی نہ رہسی۔ تے آخر تے میں تمام دوستیں کوں اے وی گزارش کرساں کہ ہاں، اڄ اساں قبرستان آئے سے، اساں اپݨے پیاریں دے واسطے، جتنے ساݙے بزرگ ہن، فاتحہ خوانی واسطے آئے سے، تے تساں وی دعا کرسو کہ اللہ پاک ہر کہیں دے پیاریں کوں جنت جگہ عطا فرماوے اور انہیں کوں قبر دے عذاب کنے بچاوے۔ تے نال نال اے ہے کہ جیڑھے اساں لوگ زندے ہیں کہ ساکوں وی اللہ پاک توفیق ݙیوے کہ اساں کہیں انسان کوں تکلیف نہ پہنچاؤں، تاکہ آخر ݙیہاڑے آخرت یا اساں یا قبر دے وچ ساکوں اللہ پاک کہیں انسان دی تکلیف دے بدلے ساکوں عذاب نہ پہنچاوے۔ والسلام، شکریہ۔